بچبیے مرجان دست راست محمدن فیا کوچ نپی حسن واگ نپی حسین دعا کیتی ہم شکل علی علی بن کے گھوڑے دی زین وچ بیٹھا ہائے ہائے تو سن جیو یار جی میں میرا دل ہے نا نہ میں علی ایک دفعہ ہوں میں چوچا گل میری ہے حاجی صاحب گل سنو واقعی جیڑی ڈیوٹی قصیدے دی لائی ہے سارے مومنوں نوں پتہ بھی قصیدہ کیویں پڑھیچنا ہے تے نہ اس رنگ وچ کسے پڑھیا ہے تے نعرہ ماریا اپنی زبان کو کاٹا نہیں پی جانا چاہے نجف دا والی مورا لائے تے تسی سیدھے کربلا لگے جاؤ نعرہ حیدری اللہ مولا پریشانی ہے مولا توجہ ہے جی شاہ جی زین وچ بیٹھے کمبر روایت کریں دے جدا عباس میدان صفین وچ ہے شالا بندہ گونگا تھی پوے میں ایسا لفظ 28 سالاں چ نہیں آکھا اج آکھم جو بندہ گونگا تھی پوے جڑا اے جملہ سن کے نہ بولے کمبر روایت کردا ہے جدا عباس صفین دے میدان وچ آئے انج بدھی آئے علی دا لخت جگروں والے پتہ نہ لگدا جو عباس کیڑا ہے تے علی کیڑا ہے ہن بولو علی حق علی حق واصف زندگی ہوئے اللہ ناد علی نو عرشاں دے رنگ لاوے میرا پیارا شاگرد واصف علی مالک انہوں بھی بڑے رنگ لاوے سونے رنگ لائن مزید زبان چ سر و تاثیر ہو جی میں نعرہ مارے وے سلواتی میں اوچی پڑھو شامی مارے اندہ وڈا وڈا پتر انکل جس دی عمر 36 سال اے آئے عباس دے مقابلے چ تے عباس دی عمر 9 یا 11 سال 9 11 سال ہن اے آئے میدان وچ آدے عباس تو علی دا پتر ہے آدھے تنو پوچھن دی لوڑ ہی کوئی نہیں بزرگاں نے کمال جملہ فرمایا انہاں کہ جدو ایسا کہ نا تو علی دا پتر تے عباس یقینا نہ کہو سی تو انا ہے ویکھ میں ہم شکل علی ہاں میں ہم شکل علی ہاں جگائے بھی میرے نال دیکھو نا ذکر علی فضائل علی سنن دی ایہ نشانی تو ہر چہرے دا مسکرا پونا ہر چہرہ پھل گلاب دی کر کھل رہی ہے ٹھیک ہے جی پڑھ دے بھی ایک قریب آئے آواز جلی ای عرشی میری حمد و ثنا رکوع و سجود قیام چھوڑو آج تھوڑا جیاں صفین دے میدان چ نگاہ کرو تے آج دیکھو میرے شیر دا شیر آج لڑدا کیویں ہائے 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 زندگی ہو جی ملائک وی تے نبی وی سارے اوتھے نگاہ اے عباس دے سامنے آدے عباس وار کر علی دا لخت جگر مسکرا کے فرمیندے سادے وار دے بعد وار ہوندا ہی نہیں میں حسرت نہ رہے منجے وار کر اے صدقے ہو پواں جی جی میرے ال ویکھنا یار بھائی پیاری سطر ہے ساڈے وار دے بعد وار ہوندے نہیں اد تک چانس موقع نہیں ملنا ہن دیکھنا میرے پاسے تاں لطفا سی عرب دا دستور ہوندا ہے جی ہاں جی کمر بند وچ پہلے ہتھ پہننا تاریخ دیے پتہ نہیں کتنا اے زمین وچ لہ گئے اندو ہے جدو عباس دی کمر بند وچ ہتھ پاتن این کمر بند وچ جدو اسلم بھائی ہتھ پاتن نا عباس نے انج ڈٹھا اے ات کھڑا ہے عباس نے انج ڈٹھا سرکار مسکرا کے فرمیندے نے ہور زور لا
ਹਾਏ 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 ਤੁਸੀਂ ਮੁੱਲ ਪਾ ਛੋੜੇ ਹੋਰ ਜ਼ੋਰ ਲਾ ਪਸੀਨਾ ਛੁੱਟ ਗਿਆ ਅੱਬਾਸ ਆਪਣੇ ਮਕਾਮ ਤੂੰ ਹਲੀਆ ਹੀ ਨਹੀਂ ਅਦੇ ਅੱਬਾਸ ਹੁਣ ਵਾਰ ਕਰ ਸਰਕਾਰ ਫਰਮਿੰਦੇ ਥੱਕ ਪਏ ਹਾਏ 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 ਹੁਣ ਜਦੋਂ ਅੱਬਾਸ ਕੋ ਆਖੇ ਨਾ ਵਾਰ ਕਰ ਹੁਣ ਅੱਲਾ ਨੇ ਆਸਮਾਨ ਤੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਜਬਰੀਲ ਨੂੰ ਆਖੇ ਹੁਣ ਮਜ਼ੀਦ ਦੇਖ ਜੋ ਮੇਰੇ ਸ਼ੇਰ ਦਾ ਸ਼ੇਰ ਹੁਣ ਹਮਲਾ ਕਿਵੇਂ ਕਰਦੇ ਇੱਥੇ ਹੀ ਹੁਣ ਇੱਕ ਕਸੀਦਾ ਆਖੋ ਤੋਂ ਫਿਰ ਜ਼ਰਬਾ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ ਪੜੋ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਾਰੇ ਆਵਾ ਜ਼ਰਬਾ ਗਾਜ਼ੀ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਜ਼ਰਬਾ ਤੂੰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਵਾਵਾ ਦਿਸਦਾ ਪੈ ਮੇਰਾ ਪੀਰ ਅਮੀਰ ਜਵਾ ਪਿਛਲੇ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਬਹੁ ਅਲੀ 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 ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਮੈਂ ਜ਼ਰਬਾ ਗਾਜ਼ੀ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਜ਼ਰਬਾ ਤੂੰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਵਾਵਾ ਦਿਸਦਾ ਪੈ ਮੇਰਾ ਪੀਰ ਅਮੀਰ ਜਵਾਨ ਜ਼ਰਬਾ ਮੁੱਲ ਸਕ ਲੈਣ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਮਾਲਕ ਰਾਜ ਹੋਵੇ ਹਾਂ ਬਈ ਜਾਂਦੀ ਸ਼ਰਾਬ ਦਾ ਮੁੱਲ ਸਕ ਲੈਣ ਨਾਰਾ ਯਾਰ ਸੈਟਿੰਗ ਨਾਲ ਲਾਓ ਨਜਬ ਦਵਾਲੀ ਹੈਦਰੀ ਤੇ ਅਗਲਾ ਨਾਰਾ ਤੁਸੀਂ ਬੇਸੁਰਾ ਮਾਰਾ ਤਾਂ ਮੈਂ ਸ਼ੇਰ ਬੇਸੁਰਾ ਪੜ ਸਕੇ ਆ ਡਬਲ ਡਿਫਟੀਆਂ ਤੁਸੀਂ ਸੱਚ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਚਲੋ ਦੋਵੇਂ ਹੱਥ ਬਲੰਦ ਸੀਨੇ ਦੀ ਤਾਕਤ ਨਾਲ ਹੈਦਰੀ ਫਿਰ ਹੈਦਰੀ ਚੌਥਾ ਪੰਜਵਾਂ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਜਦੀ ਜ਼ਰਾ ਬਦਮ ਸਦਾ ਜੀ ਹੈਦਰੀ ਆਦੇ ਅੱਬਾਸ ਹੁਣ ਵਾਰ ਕਰ ਸਰਕਾਰ ਫਰਮਾਏ ਵਾਕੀ ਥੱਕ ਪਏ ਆਦੇ ਹਾਂ ਅੱਬਾਸ ਥੱਕ ਪਈਆਂ ਹੁਣ ਮੈਂ ਦੇਖਣਾ ਵੀ ਕਹਿੰਦੇ ਘਰ ਤੇ ਲੰਮੇ ਅੱਬਾਸ ਹੈ
ਕਿਹੜਾ ਸਰਕਾਰੇ ਵਫਾ ਨਾਲ ਅਕੀਦਾ ਰੱਖਦਾ ਹੈ। ਆਪਦੇ ਅੱਬਾਸ ਵਾਰ ਕਰ ਅਲੀ ਦੇ ਸ਼ੇਰ ਨੇ ਇਸਦੀ ਕਮਰ ਬੰਦ ਛੱਤ ਪਾਏ ਚਾਹ ਕੇ ਉੱਤਾ ਚਾਇਸ ਉੱਤਾ ਚਾਹ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਾਰੇਸ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਾਰ ਕੇ ਉਤੋਂ ਘੋੜਾ ਭਜਾਇਸ ਘੋੜਾ ਭਜਾ ਕੇ ਆਦੇ ਸ਼ਾਮੀਓ ਨਸਲ ਰਾਮੀਓ ਬਣ ਕੇ ਪਰੂਣ ਜਾਗਿਨਾਓ ਆਪਣੇ ਜਵਾਨ ਵਾਲੇ ਜਾ ਦੀ ਮਿੱਟੀ ਛਾਣੋ ਅਗਰ ਮੱਛਰ ਦੇ ਪਰ ਇਤਨੀ ਹੱਡੀ ਮਿਲ ਗਈ ਮੈਂ ਉਮਲ ਬਨੀਲ ਦਾ ਖੀਰ ਹੀ ਨਹੀਂ ਪੀਤਾ। ਹਾਏ ਹਾਏ ਆਹ ਹਾ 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 ਇਹ ਹਾ ਸਲਾਮਤ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜੀ ਇੱਜ਼ਤ ਹੈਦਰ ਦੀ ਕਸਮ ਸਰ ਚਵਾਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਭਾਈ ਆ ਰਹੀ ਹੈ ਆਵਾਜ਼ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਰਵਾਏ ਪਤੋ ਕੀ ਲਿਆਓ ਅਜ਼ੀਮ ਮਜ਼ਾਦਾਰ ਸਹਿਬੇ ਮਾਰਫਤ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਨੇ ਹਮਲਾ ਕੀਤਾ ਹੈ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਜ਼ਮ ਸਕਲਾਇਨ ਅਲੀ ਉੱਠਿਆ ਹੈ ਹਸਨ ਦੇ ਹਾਥੀ ਛੱਤ ਪਾਏ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਦਾ ਖੜੇ ਅੱਜ ਵੇਖ ਅੰਦਾਜ਼ ਫਿਰਾ ਦੇ ਹਾਏ ਹਾਏ ਤੁਸਾਂ ਜੀਓ ਮਾਲਕ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਜਾਂਦਾ ਦਿਲ ਕਰੇ ਬੋਲੇ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਅੱਜ ਵੇਖ ਅੰਦਾਜ਼ ਫਿਰਾ ਦੇ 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 ਅੱਜ ਵੇਖ ਇਮਰਾਨ ਦਾ ਚੱਲ ਦਾ ਚੱਲ ਯਕਦਮ ਫਿਰਾ ਦੇ ਅੱਧ ਵਿੱਚ ਮੈਦਾਨ ਦਇਆ ਗਏ ਅੱਜ ਵੇਖ ਆਂਦਾ ਦੇਖ ਕੇ ਗਾਜ਼ੀ ਕੋ ਮਲੂਨਾ ਦੇ ਸੁਖ ਸਹਾ ਗਏ ਸ਼ਾਮ ਤੇ ਰੂਮ ਦਿਆ ਫੌਜਾ ਦੇ ਬਣ ਬਦਲਾ ਮੌਤ ਦਾ ਛਾ ਗਏ ਬਦਾ ਖੁਸ਼ ਤੀ ਕੇ ਜਬਰੀ ਲਾ ਦੇ ਅੱਬਾਸ ਮੈਦਾਨ ਚ ਆ ਹਾਏ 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 ਯਾ ਅਲੀ ਤੁਸਾਂ ਜੀਓ ਤੁਸਾਂ ਜੀਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਜ ਵੇਖ ਅੰਦਾਜ਼ ਫਿਰਾ ਦੇ ਅੱਜ ਵੇਖ ਅੰਦਾਜ਼ ਫਿਰਾ ਦੇ ਅੱਜ ਵੇਖ ਅੰਦਾਜ਼ ਫਿਰਾ ਦੇ ਮੈਨੂੰ ਆ ਗਈ ਖੈਬਰ ਯਾਦ ਸਰਬਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਅਲੀ ਹੱਕ ਇੰਜ ਨਹੀਂ ਦੂਏ ਹੱਥ ਬੁਲੰਦ ਉੱਚਾ ਬੋਲੋ ਬੋਲੋ ਅਲੀ ਲਾਲ ਕਲੰਦਰ ਇਹ ਜਿਹੜਾ ਕਸੀਦਾ ਵਾਹ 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 ਬੇਸ਼ੱਕ ਪਾਕ ਥੇ ਤਾਰਾ ਦੀ ਦੁਆ ਦੇ ਬੇਸ਼ੱਕ ਹੁਣ ਮਾਸ਼ਰ ਤੋੜੀ ਆਲੀਆ ਅੰਬੀਆ ਸਖੀ ਅਮਦਾਰ ਕੁੱਤਾ ਬਿਲੰਦਰ ਪਾਕ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਤੇਰੇ ਅਲਮ ਨੂੰ ਕਰਦੇ ਰਹੇ ਬਾਬਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ ਤੂੰ ਤਾਂ ਵਸਦਾ ਰਹੇ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਪੜਾ ਹੀ ਕਸੀਦਾ ਕਿਆ ਬਾਤ
آل قلم سلطان الزاکرین بابے احمد مجھ بھٹی دے حد لکھو ہے تریوی سفر با شرط زندگی با مقام ڈوبا دس تو یارہ صبح حاضری ہو سی بانی دی حیثیت یکم نومبر تو بانی ہے بھائی اپنے شبیر بھائی کول شیخم تے یکم نومبر بھی بانی دی حیثیت جی بسم اللہ پڑھو صلوات اچھی آواز نال جی اچھا بھائی عباس بھی راضی ہوں فٹ ہو نا جی ایک گھر کہندا ہے جت مجلس ہو رہی ٹھیک ہے جی ایک گھر ہے جت ذکر ہوئے وہ گھر میرے مولا دے اور جت پانچ ٹائم جھک دے اور جتھے پانچ ٹائم جھکتے ہیں وہ گھر کہندے بھائی یقین ہے بھٹی صاحب قلم چاہیے جے تک کھڑے ہو جے تک بیٹھے ہو سترہ سنا ہے بھٹی صاحب نے قلم چاہیے اللہ دے گھر کو سامنے رکھ کے پاک حسین دے گھر کو سامنے رکھ کے انہیں قصیدہ لکھی ہے تو سا اٹھ کے نعرہ لوائے تھوڑی سفید ریش ویک کے جتنے سفید ریش بزرگ بیٹھے انہوں نے حصے کا قصیدہ ہے سلوات انہیں پڑھو جی میں دلی چوڑا وسد کمال مہربان کمال مہربان جیتا ون کر دے تو سجدے ادا لالا ہاتھ کھولے صدا جی ہوئے ہاتھ بلند رامن بھائی مولا راضی ہوئے بول پو یا لیا خوجا ہے دری جیتا ون کر دے تو سجدے جی جی ہاتھ منائی ماتم واسطے جی بسم اللہ کراں ایو وین بسم اللہ کراں ایو وین پڑھدا لیکن بچے نہیں سمجھے بزرگ نوجوان سمجھ گئے اجازت دیوائے جوانی ہو بھی کئے کو آکھے جڑے کربلا دے زہر بیٹھے ہاتھ کھڑا کرائے میری تائید بیٹا زندگی ہوئی شالا بہن کو نصیب ہوئے
بیراما کو نصیبوں میں بیٹھ کے میرا چن بیٹھ کے مالک عزت دے بھی آنسو قبول ہوئے ایک قبر حسین علیہ السلام دی ایک قبر عباس درمیان جڑی جگہ کو بین الحرمین حدن سچے جنب بین الحرمین چاہیے اسلم جی میں اون ویلے علی دی دین سجاد ڈٹھے اچھا وین کر کے آ دیا سالا اور شریف مسافر آدا تے یا ملنا تمڑی تے لا جا او گھن پٹے او بر کے ماوا دے غازی دا اللہ جنہ دا ہاتھ ماتم واسطے بنائے یا حسین گھن پٹے ہوئے برکے گھن پٹے ہوئے برکے او ماوا دے غازی دا علام علام بڑا جڑے ماتھے بیٹھے ہاتھ کھڑا کرائے یہ ہاتھ تھوڑا سر تے آوے علی دھی دبین سنائے کچھ مٹی جا کے وہ کپار غازی دی میرے سر دے زخم لکا جا او اینا ڈوبا یاد یاد دے وچ میں جیندی کو دفنا دفنا اتھے چھوڑ دے ماں یار بھائی اچھا بسم اللہ کرائے بھین دی حسرت آئی نا اتھے آ خوش اللہ بھیران دے درمیان سم پیوں میں آ شام نہ سمے آ بسم اللہ کرائے نہ ڈوبایاں دی یاد دے وچ میں جیندی اجازت بخشائے میرا گھر ہے حسرت تہ کوئی نہ ہنجوں دی خیرات اجازت دیوائے ہائے ہائے سونا جملہ بھائی رو کیا کہے میں جو کربلا آئی کھڑیاں تے مولا بنائے اے نہ دی جو میں کو قبر دی جا دے بی بی آدی چے تو حسین ہے میں علی دی دھیاں میں کو علم ہے میں شام ورنے میں صدقے ہو پواں زخمی ہاتھ زخمی پیشانی تے رکھن ہائے کرائے بھائی علی دی دھی نے زخمی بھرا دو ڈٹھے جیندا قد بہوں لمبا ہا قبر چھوٹی ہے جی بسم اللہ تو سب پہنچ گئے ہو ملا اتنا ہے حسین کو لبا اتنا ہے عباس دی قبر دو ڈٹھا ہے علی دی دھی نے اچھا وین کر کیا دے جرنیل بھرا ذرا سامن اور ہاتھ اٹھا میرا سامن یا حسین پتھر بسے بازار سامعین کرام ہوں جناب کے سامنے ذاکر مسافر شام جناب ذاکر سید نادی علی بخاری اور انہوں تو بعد جناب